بدل يوتيوب أكاونت يكشوت ويموت كسوت رولي سوات رهونيهم سلام بيتسف جميل لكم سلام ديكم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أفضل لكم وسلامكم بزح ترفيا للي ندور كل ما تدمع بحدش فيديو متأكمل لكم إذا فيديو كنت مرة لكم لايك بنقار جمريكم حدش تنسخكم دما سابسكرايب نداقوركم بيتسف كونوا لكم فتو بالتو لما عنتزمت أخذ الفيديو سلام كلنا رأينا ينغوننا يوتيوب يكشيد اندا فرارحنا يوم زفرارحنا أكل سلزلو كام ميديا قدفو اندا بلتيا نيرها مالتيو انتا خوينا ايه تقدفو الله ويكحمني زفرارح زبل كنقرأكم كس كام مجرشا حيركم سيزونح مالتيو تمالي ما أزامس حوا خوينا بيدو صريحة نيرايا مالتيو يا ريت كم استأثر بمتى كم استأثر دم خلنا رينا مجمرة بين جوننا زو عركو الله بناي سلام زمز أيو سلام عرفة إلهم نافورك تناقرهم نيرهم أسر محاميمو أسبيتال آتيو ينيرو كاوساتون بصبحتو يكرتايلهم يوم مزيان مالتيو يكرتاهم ياو تقبلنا أم سلام يكون ماذا يكرتاهم تقبلنا أم يون ولا أفتشعيت أنا سلام تستنيا يكون تنيرا يراني رب قصاق كعني تيلا استقبلاتهم يكرتاهم مالتيو كاوتا مليسون أفرق وزيو كاو سبيتال دحنا خوينو كاو مليسون قد قطعوا مالتيو نيجر مكان جنبي بعلم جميرة مس بعلم كأنا وزخول نجر كأتيسي بتعمل سكر مكان ناوي أمزخد اللو دعي بيني جونز بحرق والحكين تاي حمام دلو يخون دعنا كرد أني خالي حتى محلتي حتى تعيد فيديو كسرح رؤية فلتي كل كذا فقايو بلا صفعيو قد قطة قتلو وي بيشا ما زرواتيا ما زرو دحر بزح عمتنا عداهم دعتوت نسا بيشا تعيد بيديري لغو بيساف كالي أنا بيدير اللي فلتي قم نقر اللو بيدك سرح رؤية فلتي سؤالك نايب أسود بقى سنبر هنا وزمز أخلو قبلكم كم إلو بالجمرة يا ريت كعني نمنتي حاوي وقعم وحاوي قد قدام وسعنا سؤال عيدك سنيلو كرادة أم جمرة كرادة يلو يخينيرو كين ساتم تريوم نيرهم كميلهم كم زملس له كميلهم حفكم زولو رئيكم قوم هون كهو اسقعني وقعوهم نخوق حول جوارا السو تناريدو سمعته خوين خواني قال مستحاو بخالي سافت وقعو ما نمسل زي ولديو زرع سلالي ولديو إلو كحسف كسمع يقول يكين بأسي مفتحية ولن كين ساتهم يريخم وهم متحرك ومنقرت الزلوهم عرق تتدلل نيرا نابق زاقيدو يقرت هاي لمحاتيتهم تمليسهم كعنا أفوركي كواقعوا أي قبائي نيرو مالتيو ساتهم كين حلمهم دعي دليتهم كالي إزمسل كمسو نرئو زلنا مالتيو سألأي خاسي كورحو قيمزن كاو قرابخا خوقون خازبال حق خويني سمعن مالتيو حق يوون كورحو كما تتنقق اللي خاو أوش تخاذ بس خاذ اللقين كتنقق اللي سيتخلن كمي جرغا ناتي مقربي يا خاتبل لا سلام قد فايت الزلا زيادات كل حسيبة تاسويت ون سلام سينا عرفت سينا تريوا لكم مالتي عقرقر كوينة بقى ما زواي بتحمل تحزنك مالتي وزيك باني رغن دي حمت بسدت كارتتي لاسي أو حد عرفت قصن كلا خرتت قتل كلا بتعميز قدد بتعميز حمك مالتي بخا بزحات وليدها اندابلتيا ناي زولدك بزح زي كنا أملاق ناي زوارخلك تم زولدك ينبرخاتي كبرالك يزبها المبر
ውላድ ስለዝበዝሐ ኣይኮነን ሓደ ተኮይኑ እውን ብሩኽ ተኮይኑ ይኣክል እዩ ብዙሓት ኮይኖም ወለዶም ዘቸግሩ ወለዶም ዘሕመሙ ሰብ ኢልዎም ዘይሰምዑ ተኮይኖም እንታይ ትርጉም ኣለዎ ትርጉም የብሉና ብኸምኡ ኣይትርእዮ ሰላመይ ክፍላ ይደሊ ማለት እዩ እና ሰላም ብጣዕሚ እያ ተሕዝነካ ኣነ ብጣዕሚ ጠንካራና ጎዝ ጓል ይመስለኒ ነይሩ ግን ኣነ ኣይክእሊ ሕሜታ እኳ ሕሜታ ኣይክእሊ እንዳበለት እያ እና ሶሻል ሚድያ ክትሸጦ እያ ትሓስብ ዘላ ማለት እዩ ኣነ ብዙሕ ነገር ከቢደ ደኺሞል እየ ብዙሕ ነገር ደኺመ እየ ኣብዚ በፂሐ ትፈልጥኩም እንዳለት እያ ከም ውላደ ዩቱብ ናይ ማለት ከም ውላደ 3 ዓመት እየ ሰሪሐ ኣብዚ በፂሐ ግን ሕጂ ግን ኣይከኣልኩን ደኺምኒ እያ ትብል ዘላ ማለት እዩ ኣነ ኣብዚ ሓሳብ ክብላ ዝኽእል ዩቱብ ተዘይትሸጦ እዚ ነገራት እዚ ፅሕንጎ ክስተኻኸል እዩ ፅሕንጎ ክሓልፍ እዩ ከምኡ ኢሉ ኣይንበርን ማለት እዩ እና ዩቱባ ክትሸጦ ከም ዘይብላ ደገፍታ ኣድነቕታ ተትነግርዋ ብኸምኡ እንተቢልኩም ድዩ ብገለቢልኩም ድዩ እንተትነግርዋ ክፍል ይደሊ ማለት እዩ ክትሸጠስ የብላ ዩቱባስ ክትሸጦ የብላን ምክንያቱ ናይ ዩቱብ ድኻም ንፈልጥ ኢና በተለይ ዩቱብ ንሰርሕ ክንደይ ናይ ትደኽመሉ ከመልካኻ ኣውዚ ተውፅሖ እንኳን ያ ሰላም 96,300 ምናምን ያ በፂሓ ዘላና ብጣዕሚ እያ ደኺማትሉ ማለት እዩ እና ክትሸጦ ከም ዘይብላ ነገራት ከም ዝቀያየሩ ክትኣምን ኣለዋ ማለት እዩ ክትርዳእ ኣለዋ ያሬድ ተተኣሰረ ፀሓንጓ ክወፅዩ ምስቱ ዩኒቨርስቲ ክኸይድ ሕጅስ ክኸይድ ነይሩ እንዳወልዮም ነይሮም ሰላም እውን ደጊማቶ ትማል እውን እንዳወልዮም ነይሮም እሱ ዝሕዝነካ ንእሽተን እምበር ነገራት ክስተኻኸሉ እዮም እሱ እውን ብዋሕስ ክወፅዩ እንተ ቢኒ ጆን ዝበሃል ቆልዓ ግን እንተ ቃላት የብልል ብምንታይ የክል ፀንድዒ እታ ወላዲት ሓሪራ ትኾን እምበር ንብደገ ዘሎ ከምዚ ገይሩ ዝሕረረሲ እንታ ኣብ ውሽጢ ዘለው ስድራ ቤት ዳኣ ከመይ ኢሉ እዩ ኣሕሚምዎም እንዳይ ክርድአኒ ኣይክእል ይቦናት ቤተሰብ ማለት እዩ ግን ግዛዕ ዝኸውን ወደስ ልቢ ዶ ይስእን እዩ ብጣዕሚ ማለት ሓቂ ቤተሰብ ክናደድ ከመይ ትልኩም ብጣዕሚ ዝሰርሖም ስራሓት ክስረጣት እዮም በቃ ሓንቲ መዓልቲ ቁም ነገር ዘለዎም መሓላሊፉሉ ይፈልጥ ሰው እኮ ብራንክ እኮ እንኳን እዚ ብኻሊእ እኮ ይሰርሕለ እዩ ንብራንክ ኢሉ ግን ማዕረብ ሞት ቀልዲ ግን ሃሳስ የክብሎ ዝኽእል ነዚና ቤተሰብ ኩሉ ነገራት ተቐይሩ ሰላም እውን ዩቱብ ምሻጥ ገዲፋ ያሬድ እውን ወፂኡ ብሓድሽ ቪድዮ ከም ዝመፅእ ተስፋ ይገብር እና ኣነ እዚኣ ከድፈኩም ሰሰነይን ኣኹም ባይ ባይ